واجہ پسند، ڈاڈ وشے، برابر ہے، طبیعت وشے؟ اللہ جوڑ وشے، برابر ہے۔ ٹھیک ٹھاک ہے۔ شکر ہے، حال کا؟ واجہ پسند، ہاں۔ حالاں بدے تو منا حال احوال نہ کتا۔ من طبیعت سیٹ نہ بیتا، دیر بیمار بیتگا، ہمائیں اسپتال رواں کایاں سی والا۔ چون بیتا؟ وارتا گوکی گوشت۔ نو گوکی گوشت اش واسطہ گون ما حیرات دیانی۔ من تا ٹی بی تو چی ایپیٹس کنے نہیں، گردیاں۔ ایپیٹکس چی؟ ٹی بی کتا ڈاکٹر عطا اللہ گردیانی۔ ہاں، یہ ایپیٹکس کے نہ گوشا، یہ گوشا انفیکشن ہی گڑ بیتا۔ ہمیشہ نا نام دپا نے تو زانے ٹی بی کتا ڈاکٹر عطا اللہ جندے بڑے ماہر ٹی بی ہے۔ اے ترا چیے گون ہے؟ اے پسی گوشتے۔ ہاں، اے شر ہے نا، گوکی شر نہیں۔ ہاں، ہاں۔ گرماگ ہے۔ ہاں، ہاں، برے شی شر ہے۔ تو واجہ محمد چنے شر نکو، اے گوکی گوشتے گرادگا زانگ بی، اے پدا مبگڑی و منی سرا فون مکن، بیا من اسپتالیا رویں۔ برو گیٹ ٹوک پچی گئے۔ حال بدے۔ ہاں۔ واجہ پسند۔ ہاں۔ اے حیرات چنیا داتگ تے بزن دگہ لوگی من نزان ترا دا۔ پک کتا گراستا تیار ہے۔ پک کتا؟ ہاں۔ تو شر گوشت بلے کم کم وہ بر شر نہیں ہو گرم میں۔ بس گوشت شر ہے۔